موضوع ہلکی پھلکی گفتگو اسمال ٹاک، مفید جملے اور ایک چھوٹا مکالمہ۔ دہرائیں، ہائے آپ کیسے ہیں؟ مرحبا كيف حالك؟ مرحبا كيف حالك؟ سنیں اور دہرائیں، آپ سے مل کر خوشی ہوئی۔ سعادت بلقائك، سعادت بلقائك۔ دہرائیں، آج موسم اچھا ہے نا؟ الجو لطيف اليوم أليس كذلك؟ الجو لطيف اليوم أليس كذلك؟ مكالمة سنة. هاي صبح بخير. مرحبا صباح الخير. مرحبا صباح الخير. صبح بخير، آج آپ کیسے ہیں؟ صباح الخير، كيف حالك اليوم؟ صباح الخير، كيف حالك اليوم؟ میں ٹھیک ہوں شکریہ، اور آپ؟ أنا بخير شكرا، وأنت؟ أنا بخير شكرا، وأنت؟ میں بھی ٹھیک ہوں، آج موسم اچھا ہے نا؟ أنا أيضا بخير، الجو لطيف اليوم أليس كذلك؟ أنا أيضا بخير، الجو لطيف اليوم أليس كذلك؟